ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 7-ئاينىڭ 17-كۈنى، ۋەتەنداش. ھەپتىگە جۈمە، شۇنداققۇ دەيمەن. ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، تۈنۈگۈنلەردىن، مەسىلەن، 16-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئاقسارايدا پۈتۈن مەملىكەتكە نۇتۇق سۆزلەپ، شۇنداق ھۆكۈم قىلدى. 2020-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئۆتكۈزۈلگەن پىرېزىدېنت سايلىمىغا جۇڭگو كومپارتىيەسى ئارىلاشتى، دەپ ھۆكۈم قىلدى، ۋەتەنداش. سايلىغۇچىلارنىڭ خۇسۇسىي ئادرېسىنى، سايلىغۇچىلارنىڭ نومۇرىنى ياكى سايلىغۇچىلارنىڭ باشقا ئۇچۇر ۋاسىتە، سەزگۈر ئۇچۇر ۋاسىتىلىرىنى ھەممىسىنى خىتاي كومپارتىيەسى ئىگىلەپ كەتتى، دەپ ھۆكۈم قىلدى، ۋەتەنداش. سايلامغا مۇناسىۋەتلىك ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ شۇنداق ھۆكۈم قىلدى. ئۇنىڭدىن كېيىن يەنە شۇ 16-كۈنى ۋاشىنگتوندا چاقىرىلغان 60 دۆلەت رەھبەرلىرى ۋە مىنىستىرلىرىنىڭ يىغىنىدا ئېچىلىش نۇتقى سۆزلىگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو شۇنداق كۆرسەتتى: بىزنىڭ تېررورىزم توغرىسىدىكى تەلىماتىمىز تولۇق بولمىدى، كەمچىل بولۇپ قالدى. ھازىر سول قانات تېررورىستلار باش كۆتەردى. سول قانات تېررورىستلار ئامېرىكىغا ۋەھىمە ئېلىپ كەلدى، دېدى ۋە شۇنداق ھۆكۈم قىلدى، ۋەتەنداش. ئىككى ۋەزىيەت، بۈيۈك ۋەزىيەت، ئەمدى بۇ ياققا ئۆتۈپ تۇرايلى. مەن تۈنۈگۈن سىلەرگە ئەمدى ئۆزىمىزنى قويۇۋېتىپ، بوشراق تۇرۇپ سۆزلەيلى. تۈنۈگۈن سىلەرگە ئىككى قىسقا خەۋەر توغرىسىدا ئېيتىپ بېرىپ، كەينىدىن مەن بۇنى چۈشەنمىدىم، ۋەتەنداشلىرىم، دېگەن ئىدىم. بۈگۈن يەنە شۇنداق چۈشەنمىدىم دەيدىغان ئىككى ئابزاس ياكى ئىككى ماۋزۇلۇق قىسقا خەۋەر يېتىپ كەلدى، ۋەتەندىشىم. بۇ خەۋەرلەردە نېمە دېيىلدى دېسىڭىز، بىرىنچى خەۋەردە جۇڭگونىڭ دۆلەت رەئىسى شى جىنپىڭ شاڭخەيگە زىيارەتكە كەلدى ياكى خىزمەتلەرنى تەكشۈرۈش ئۈچۈن شاڭخەيگە يېتىپ كەلدى. ئۇنى بۇ خىتاينىڭ ئوبزورچىلىرى بىرسى دەيدۇ، تەرەتخانا توغرىسىدا گەپ قىلدى دەيدۇ. بىرسى دەيدۇ، 2027-يىلدىكى سايلام توغرىسىدا گەپ قىلدى دەيدۇ. بىرسى دەيدۇ، ئۇ بېيجىڭدىن چىقتى، شاڭخەيگە كەلدى، نېمىشقا كەلدى دەپ سوئال قويۇپ يۈرىدۇ، ۋەتەنداش. لېكىن CCTV نېۋىس ئاجېنسى دەيدىكەن، ۋەتەنداش، مانا قاراپ تۇرۇڭ، ھە. CCTV نېۋىس ئاجېنسى نېمە دېسىڭىز، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ شاڭخەيدە قازاقىستاننىڭ پىرېزىدېنتى توقايېف بىلەن كۆرۈشتى، دەيدۇ يا ۋەتەندىشىم. مەن بۇنى چۈشىنەلمىدىم دەپ ئېيتىمەن سىزگە. ئىككىنچى بولۇپ، يەنە بىر تور بېتىدە، ئۇنىڭ ئىسمى يېڭى ئىسىمكەن، تۇتالمىدىم. يېڭى ئىسىمكەن، ئۇمۇ كەلسۇن. مۇنداق دەيدۇ، ئېكرانغا يېزىپتىكى، تەيۋەن بوغۇزى پارالىچ بولدى. تەيۋەن بوغۇزى پارالىچ بولدى. شۇڭا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ياكى جۇڭگو دېگەن بۇ دۆلەت بار ۋەسلىنى، يوقا بارىنى دو تىكىپ، ئوتتۇرا ئاسىياغا ھەربىي ئىشلار، كان مەھسۇلاتلىرى، ئوتتۇرا ئاسىيادىكى بايلىق، مۇشۇلارنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا، جۇڭگو كومپارتىيەسى ھازىر ئوتتۇرا ئاسىياغا دو تىكتى. بۇنىڭ ئىچىدە دىققەت، ۋەتەنداش، ھەربىي ئىشلار دېگەن گەپ بار. بۇنى كۆرۈپ، بۇ خەۋەرنى كۆرۈپ، ئا خەۋەر بىلەن بىرلەشتۈردۈم مەن، ۋەتەندىشىم. ئوتتۇرا ئاسىياغا دو تىكتى، قازاقىستاننىڭ پىرېزىدېنتى توقايېف بىلەن شاڭخەيدە كۆرۈشتى. قازاقىستان بىر دۆلەت، ئوتتۇرا ئاسىيادا بىر دۆلەت. قازاقىستاننىڭ پىرېزىدېنتى توقايېف بېيجىڭگە زىيارەتكە كېلىدىغان بولسا، جۇڭگوغا زىيارەتكە كېلىدىغان بولسا، قائىدە بويىچە جۇڭگونىڭ پايتەختى بېيجىڭگە كېلىشى كېرەك ۋە دىپلوماتىيە ساھەسىدە ياكى ئاۋۋال قازاقىستان ئېلان قىلىشى كېرەك. يەنى توقايېۋ، پىرېزىدېنت توقايېۋ مانچىنچى ئاينىڭ مانچىنچى كۈنى جۇڭگونى زىيارەت قىلىدۇ دېيىشى كېرەك. بۇ خەۋەر بېرىلىشى كېرەك. ئۇنىڭ كەينىدىن جۇڭگو ھۆكۈمىتىمۇ تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئىپادە بىلدۈرۈپ، قازاقىستاننىڭ پىرېزىدېنتى توقايېۋ مانچىنچى ئاينىڭ مانچىنچى كۈنىدىن مانچىنچى كۈنىگىچە بېيجىڭدا زىيارەتتە بولىدۇ دېيىشى كېرەك. ئۇنداقتا سوئال قويايلى، شى جىنپىڭنىڭ بېيجىڭدا تۇرالماي، ئۇتتۇ شاڭخەيگە يۈگۈرۈپ بېرىشىدىكى سەۋەب نېمە؟ پەقەت توقايېۋ بىلەن كۆرۈشۈش ئۈچۈنما؟ ئەلۋەتتە شۇنداق بولىدۇ-دە، ۋەتەنداش. چۈنكى سەن دىپلوماتىيە مۇناسىۋەتلىرى دائىرىسىدە پىرېزىدېنت توقايېۋنىڭ جۇڭگوغا زىيارەتكە كېلىدىغانلىقى توغرىسىدا ھېچقانداق خەۋەر تارقاتمىدىڭ. دېمەك، سەن شاڭخەيدە توقايېۋ بىلەن كۆرۈشىدىغان، پىرېزىدېنت توقايېۋ بىلەن كۆرۈشىدىغان بولدۇڭ دېگەن گەپ. كۆرۈشتۈڭ دېگەن گەپ. ئاندىن كەينىدىن يېتىپ كەلگەن بايىقى خەۋەر بار ۋەسلىنى دوتىكى گەپ، ھەربىي ئىشلار، كان مەھسۇلاتلىرى ۋە باشقا. ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئوتتۇرا ئاسىياغا دوتىك دەيدۇ. ئۇندا خىتاي كومپارتىيەسى ئوتتۇرا ئاسىيادا بىرەر ۋەقە پەيدا قىلىشى مۇمكىنمۇ، ۋەتەنداش؟ تەسەۋۋۇر قىلىڭ. ئوتتۇرا ئاسىيادا بىرەر ۋەقە پەيدا قىلىشى مۇمكىنمۇ؟ ياكى بىرەر ۋەقە پەيدا قىلىشقا تەييارلىق قىلىۋاتامدۇ؟ نېمىشقا بار ۋەسلى دوتىكىپ ئوتتۇرا ئاسىياغا يۈزلەندى جۇڭگو كومپارتىيەسى دېمەكچى، ۋەتەن. ئەمدى بۇنىڭ قوشۇمچە 7-ئاينىڭ 5-كۈنى ئۇيغۇرىستاندا يۈز بەرگەن رەڭلىك ئىنقىلابنىڭ 17 يىللىقى مۇناسىۋىتى بىلەنمۇ 2009-يىل 7-ئاينىڭ 5-كۈنى جۇڭگو كومپارتىيەسى شۇ ھەرىكەتنى باھانە قىلىپ، يەنە ئېغىزىغا تېررورىست دېگەن گەپنى ئېغىزىغا ئېلىپ، ئۇيغۇرىستاندا تۆت چوڭ شەھەردە، خوتەندە، قەشقەردە، ئۈرۈمچىدە، غۇلجىدا، تۆت چوڭ رايون، ئۆلكە ياكى تۆت چوڭ شەھەردە ھەربىي مانېۋىر، قوراللىق ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى، ۋەتەنداش. بۇنىڭ مەنىسى نېمە، شى جىنپىڭ؟ ئەگەر بۇ مانېۋىرنى يۇقىرىقى شاڭخەيدە كۆرۈشتى پىرېزىدېنت توقايېۋ بىلەن دېگەن خەۋەر بىلەن بىرلەشتۈرسەك، ياكى جۇڭگو ھۆكۈمىتى ھازىر بار ۋەسلىنى دوتىكىپ، ھەممىنى، مەسىلەن، ھەربىي ئىشلاردىن تارتىپ ئوتتۇرا ئاسىياغا قاراتتى دېسەك، بۇ خەۋەرلەرنى، ئۈچ خەۋەرنى بىرلەشتۈرۈپ قارىساق ياكى بىر يىلتىزدىن چىقىۋاتىدۇ دەپ قارىساق، جۇڭگو ھۆكۈمىتى ئوتتۇرا ئاسىيادا نېمە ئىش قىلماقچى، ۋەتەنداش؟ بۇ خەۋەر مانا مۇشۇنداق. ئەۋۋەل بىزنىڭ يازما لېكسىيەمىزنى ئاڭلايسىلەر، ئاندىن كۆرىمىز، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگونى ئەيىبلەپ، جۇڭگو 2020-يىلى ئامېرىكىنىڭ سايلىمىغا ئارىلاشتى ۋە زور كۆلەمدە سىڭىپ كىردى، دېدى ھەم ئالاقىدار ھۆججەتلەرنى ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 7-ئاينىڭ 16-كۈنى كەچتە پۈتۈن مەملىكەتكە نۇتۇق سۆزلەپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئامېرىكىنىڭ سايلىمىدىكى سانلىق ستاتىستىكىلارغا تارىختىن بېرىكى زور كۆلەمدە ھۇجۇم قىلىپ كىردى. بۇ ھەرىكەت 2020-يىلى ئامېرىكىدا ئۆتكۈزۈلگەن پىرېزىدېنت سايلىمىدا يۈز بەردى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىم سايلامغا ئارىلىشىش بېيجىڭنىڭ قانۇنسىز ھالدا ئامېرىكىدا 220 مىليون سايلىغۇچىنىڭ، يەنى ئامېرىكىلىق گراژدانلارنىڭ دېلوسىغا ئېرىشتۈردى. يەنى بۇلارنىڭ شۇلار توغرىسىدىكى، گراژدانلار توغرىسىدىكى ئۇچۇرغا ئېرىشتۈردى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: بۇ دېلو ئۇچۇرلار، جۈملىدىن ئىسىم، فامىلىسى، ئامېرىكىلىقلارنىڭ ئىسىم، فامىلىسى، تۇرالغۇ ئادرېسى، تېلېفون نومۇرى، پارتىيىۋىلىك خاھىشى ھەمدە يەنە باشقا سەزگۈر ستاتىستىكىلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ ستاتىستىكىلار سايلىغۇچىلارنى تىزىملاشقا ئىشلىتىلىدۇ. ھەم بۇنى ئىشلىتىپ، باشقا قانۇنسىز ھەرىكەتلىمۇ قىلالايدۇ. بۇ قېتىم بۇ ستاتىستىكىلارنى ئاشكارىلىۋېتىش سايلامغا مىسلى كۆرۈلمىگەن قاباھەتلىك چۈش ئېلىپ كەلدى. 2020-يىلى ئىستىخبارات شۇنى ئاشكارىلىدىكى، جۇڭگو ھەتتا مەخسۇس يېڭى تۈرلەر ئۈچۈن ستاتىستىكا توپلايدىغان بىر گۇرۇپپا كىشىلەرنى ئەۋەتىپ، بۇ ئاپەتنى تېخىمۇ كەسكىنلەشتۈرۈۋەتتى، دەپ كۆرسەتتى پىرېزىدېنت دونالد ترامپ ئالتۇن ۋاقىت بۆلىكىدە ئاقسارايدا سۆزلىگەن نۇتقىدا يۇقىرىقىدا كۆرسەتتى. پىرېزىدېنت دونالد ترامپ سۆزىنى تولۇقلاپ تۇرۇپ، يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرى 2020-يىلدىن باشلاپ سايلىغۇچىلارنى تىزىملاش جەھەتلەردىن تاجاۋۇز قىلىپ كىرگەن ئەھۋالنى بايقاپ ئۈلگۈرگەن ئىدى. ئۇلار شۇ ۋاقىتتا شۇنى بايقاپ ئۈلگۈردىكى، ئامېرىكىدا 18 شتاتتا نەچچە ئون مىليون سايلىغۇچىلار ستاتىستىكىسى جۇڭگو تەرەپتىن سېتىپ ئېلىنغان، ئوغرىلىغان ياكى تاجاۋۇز قىلىنغان ئىدى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بۇرۇن ھەم يەنە باشقا سايلام رايونلىرىغا ئارىلىشىشقا ئۇرۇنغان. مەسىلەن، 2018-يىلدىكى ئوتتۇرا مەزگىللىك سايلامغا ئارىلىشىشقا ئۇرۇنغان. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئىككىنچى قېتىملىق سايلامدا ئامېرىكىدا ئىشەنچنى ئاجىزلاشتۇرۇشنى ئۈمىد قىلغان ئىدى جۇڭگو. جۇڭگونىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق باش ئەلچىسى خانىسىنىڭ باياناتچىسى ليۇ چاڭ، جۇڭگو ئامېرىكىنىڭ سايلىمىغا ئارىلاشتى دېگەن سۆزلەرنى ئىنكار قىلدى. جۇڭگو باشقا دۆلەتنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشماسلىق پىرىنسىپىدا ئىزچىل چىڭ تۇرۇپ كەلدى. ئامېرىكىدا سايلام ئامېرىكىنىڭ ئىچكى ئىشى. سايلامنىڭ نەتىجىسىنى ئامېرىكا خەلقى بەلگىلەيدۇ، دېدى. سايلام ئەسلىھەلىرىدە زور يوچۇق پەيدا بولدى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا پۇقرالىرى سايلام ئۈسكۈنە ئاساسلىرىدا يوچۇق بولغانلىقتىن پايدىلىنىپ كېتىلدى. بۇ ئەسلىھەلەر ئېلېكترونلۇق بېلەت تاشلاش ماشىنىسى، بېلەت ھېسابلاش سىستېمىسى قاتارلىقلار. ئامېرىكىنىڭ رىقابەتچىلىرى، جۈملىدىن رۇسىيە، جۇڭگو، ئىران، چاۋشيەن قاتارلىقلار ھەم دۆلەت تەۋەلىكى بولمىغان ھەرىكەت گۇرۇپپىلىرى ئامېرىكىنىڭ سايلام ئۈسكۈنىلىرى ئاساسلىرىنى بۇزۇۋېتەلەيدىغان ئىقتىدارى بار ئىدى. ئەمدى ئىككىنچى ماۋزۇ، ۋەتەنداش. دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو تېررورىزمغا قارشى تۇرۇش تىرىشچانلىقى سول قانات زورىۋاللار مەسىلىسىدە ئوچۇق بولمىدى، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو 7-ئاينىڭ 16-كۈنى 60تىن ئارتۇق دۆلەتتىن كەلگەن دۆلەت رەھبەرلىرىگە ھەيدەكچىلىك قىلىپ، خەلقئارا تېررورىزمغا قارشى تۇرۇش تىرىشچانلىقىنىڭ قىزىق نۇقتىسىنى تەرتىپكە سالماقچى بولدى. ئۆزى تىلغا ئېلىپ ئۆتكەن سول قانات تەھدىتنىڭ قايتا باش كۆتۈرۈشىگە دىققەت ئاغدۇرماقچى بولدى. دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو مۇنداق كۆرسەتتى: غەرب دۇنياسىنىڭ تېررورىزمغا قارشى تۇرۇش تەلىماتى ئۇزۇندىن بېرى سول قانات زورىۋاللارغا سەل قارىدى. دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ۋاشىنگتوندا چاقىرىلغان سىياسىي تېررورىزمنىڭ باش كۆتۈرۈشى توغرىسىدىكى مىنىستىر دەرىجىلىكلەر يىغىنىنىڭ ئېچىلىش مۇراسىمىدا نۇتۇق سۆزلىگەندە مۇنداق كۆرسەتتى: ئەپسۇسكى، ئۇزۇن ۋاقىتتىن بېرى بىزنىڭ تېررورىزملىق ھەرىكەتلەر توغرىسىدىكى تەلىماتىمىزدا ئىزچىل كەمتۈكلۈك ساقلىنىپ كەلدى. سولچىل سىياسەتلەر توغرىسىدىكى چېكىدىن ئاشقان زورىۋاللىق مەسىلىسىدە كەمتۈكلۈك ساقلاندى. ماركو روبىيو مۇنداق كۆرسەتتى: سول قانات تېررورىستلارنىڭ ھۇجۇمى ۋە سۇيىقەستلىرىنىڭ مەقسىتى 10 يىلدىن بېرىكى ئەڭ يۇقىرى سەۋىيەگە كۆتۈرۈلدى. بۇ خىل زورىۋاللىق كونا ياۋۇز كۈچلەرنىڭ يېڭىدىن كۆتۈرۈلگەن دولقۇنىدۇر. ئېسىڭلاردا بار، ئۆتكەن يىل 7-ئايلاردا چارلى ئىسىملىك بىر ياش بالىغا سۇيىقەست قىلىندىغۇ، ۋەتەنداش. بۇ يەردە ماركو روبىيو كۆرسىتىۋاتقان سول قانات تېررورىستلار بەلكىم مۇشۇ بولۇشى مۇمكىن. ئەمدى سىز ئاڭلايسىزكى، قىسقا خەۋەرلەرنى ئاڭلايسىز، ۋەتەنداش. ئېكراندا پۇختا قەدەم غەرب ئېلىمگە يېتىپ كەلدى. شى جىنپىڭ بىلەن تىغمۇ تىغ ئېلىشىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىدا سايلامغا ئارىلاشتى دەپ ئەيىبلىدى. 6 سائەت ئىلگىرى سەنلى ئاخباراتى، 7-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ئالەمنى مالەم قىلغۇدەك خەۋەر دەيدۇ. جىڭيۈەن لېكسىيەسى. جۇڭگو كومپارتىيەسى سايلامنى كونترول قىلدى ۋە توپىلاڭ قىلىشقا كۈشكۈرتتى. جىڭيۈەن لېكسىيەلىرى، 35 مىنۇت ئىلگىرى، 7-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەر ۋاقىت دېگۈدەك پارچىلىنىپ كېتىشىنى شى جىنپىڭ ئېتىراپ قىلدى. شىتاۋ پروگراممىسى، 7-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. ئامېرىكىنىڭ كۆزى قىزاردى. ئامېرىكىنىڭ كۆزى قىزاردى. جۇڭگو ھەربىي ئىشلار، كان مەھسۇلاتلىرى ۋە بايلىق بويىچە پۈتۈن كۈچىنى ئىشقا سېلىپ دو تىكتى. جۇڭپىڭ ماتېرىيالى، 11 سائەت ئىلگىرى، 7-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. ئېكراندا مۇنداق يېزىلدى: تەيۋەن بوغۇزى پارالىچ بولۇپ قالدى. جۇڭگو كومپارتىيەسى ئوتتۇرا ئاسىياغا كۆز تىكتى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. جۇڭگونىڭ قوراللىق تەھدىتىگە قارشى تۇرۇش ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى 5 مىليارد دوللارلىق تەيۋەنگە ھەربىي ياردەم بېرىش قانۇن لايىھەسى ماقۇللىدى. پۇلغا قارايدىغان يىللار، 11 سائەت ئىلگىرى، 7-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. ئېكراندا ئامېرىكا تولۇق ئاشكارىلىدى. تەيۋەن بوغۇزىغا ئەسكەر چىقارمايمىز دېدىما؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى جۇڭگونىڭ پوزىتسىيەسى ئۆزگەرتكەنلىكى توغرىسىدا توختالدى. ئاخبارات ياشمىسى، تور بېتى، 7-ئاينىڭ 16-كۈنى، 1 سائەت ئىلگىرى، يۇتۇب. ئېكراندا پىرېزىدېنت دونالد ترامپنىڭ قەۋەت-قەۋەت چوڭقۇرلۇقتىكى بومبىسى. شى جىنپىڭ ئۇزۇل-كېسىل تارمار بولدى. تەگلىكنى تۇيۇقسىز ئاشكارىلاش. تەيۋەننىڭ پىرېزىدېنتى ئامېرىكىنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىندى. ما گەپ كاتتا گەپ ئىكەن، ۋەتەنداش. ئەسلى ماۋزۇ تولۇقسىز. تۇيۇقسىز، كەچۈرۈڭلار، تەيۋەننىڭ پىرېزىدېنتى ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭنى ئازابلاندۇردى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولۇشى ھەقىقەتەن يېتىپ كەلدى. شاۋنىڭ مالىيەسى، 7-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. ئېكراندا شى جىنپىڭ جەمەتىنىڭ 60 تىرىليون دوللار مال بىساتى چەت ئەلدە ئامانەتتە. دىققەت، ۋەتەنداش! شى جىنپىڭ جەمەتىنىڭ 60 تىرىليون دوللار مال بىساتى چەت ئەلدە ئامانەتتە. شىباۋجې نۇقتىلىرى، تور بېتى، 7-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. بۇ يەردە شىباۋجې دېگەن ھېلىقى ھالقىلىق پەيتلەر دېگەن تور بېتىنىڭ ئوبزورچىسى، ۋەتەنداش. ئامېرىكا ئارمىيەسىنىڭ جۇڭگوغا قاراتقان نىشانى ھەرگىز ئۆزگەرمەيدۇ. جۇڭياڭ، يەنى جۇڭگو مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى، 7-ئاينىڭ 16-كۈنى، يەنى ئامېرىكىنىڭ ھەربىي جەھەتتە جۇڭگوغا قاراتقان پوزىتسىيىسى ھەرگىز ئۆزگەرمەيدۇ. قارىماققا جېڭ لىۋىننى ئاغدۇرۇش، يەنە بىر خەۋەر. ئارقىسىدا ئامېرىكا جۇڭگو سىياسىي يول كۆرۈشى. ھەل قىلغۇچ ئۇرۇش. چۈيى. ئوبزورچى، گومىنداڭ ئاز كۈندە پارچىلىنىدۇ. ئامېرىكاپەرەس ۋە جۇڭگو كوممۇنىستپەرەس بولۇپ، ئىككى گۇرۇھقا ئايرىلىدۇ. گومىنداڭ ئىچكى كۈرەشكە كىردى. يەر شارىغا سىياسىي نەزەر، 7-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. ئېكراندا شى جىنپىڭ، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار. شى بەنمىڭفو ھۇجۇمغا ئۇچرىدى تەيۋەندە. پۈتۈن يەر شارىدا جۇڭگو كومپارتىيەسىگە قوراللىق كۈرەش بىلەن قارشى تۇرۇش دولقۇنى كۆتۈرۈلدى. ئەسلى ماۋزۇ، شى بەنمىڭفونىڭ تەيۋەندە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھۇجۇمىغا ئۇچراش ۋەقەسى پۈتۈن يەر شارىدا جۇڭگو كومپارتىيەسىگە قوراللىق قارشى تۇرۇش دولقۇنىنى قوزغىدى. خولىرېن تور بېتى، 7-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ شاڭخەيدە قازاقىستاننىڭ پىرېزىدېنتى توقايېۋ بىلەن كۆرۈشتى. 20 سائەت ئىلگىرى CCTV ۋىدېئو نيۇز ئېجېنسى، 7-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. مانا ئىككى خەۋەر، ۋەتەن، مانا. ھازىر سىلەرگە باشتا ئېيتتىمغۇ، ئىككى خەۋەر، مانا بىرسى قازاقىستاننىڭ پىرېزىدېنتى توقايېۋ بىلەن كۆرۈشتى دېدى. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ كوممۇنىزمغا قارشى سۆزلىگەن نۇتقىدا تارىختىن بېرىكى ئەڭ زور سىڭىپ كىرىش ئاشكارىلاندى. ئەسلى ماۋزۇ، تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگونىڭ ئامېرىكىغا سىڭىپ كىرىشىنى ئومۇميۈزلۈك تەكشۈرىدىغانلىقىنى ئېلان قىلدى. تارىختىن بېرىكى ئەڭ زور سايلامغا ئارىلىشىش ۋەقەسى ئاشكارىلاندى. گۇڭزىشىن، 7-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. ئامېرىكا ئارمىيەسى 5 كۈن بومباردىمان قىلدى. ئىران بوشاپ كەتتى. ئېقىم مەسىلىلىرى تور بېتى، 7-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. ئۇكرائىنا ئادەمسىز ئايروپىلانى 2500 كىلومېتىر رۇسىيە چېگراسى ئىچىگە ئىلگىرىلەپ كىردى. رۇسىيە سۇ 35 بەلگىلىك ھەربىي ئايروپىلانمۇ كارغا كەلمىدى. كارغا كەلمىدى. 57-نومۇر دۇڭسەن خەۋەرلىرى. 7-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. بۈگۈنكى خەۋەرلىرىمىز ئەڭ ئاساسلىق، بەلكى بۈيۈك بىر سىياسەت، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ 2020-يىلى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىدا سايلامغا ئارىلاشقانلىقى توغرىسىدىكى ئاشكارىلىغان ماتېرىيال ۋە ھۆكۈم قىلىشى. ئىككىنچىسى، ماركو روبىيو دۆلەت ئىشلار كاتىپىنىڭ 16-كۈنى ۋاشىنگتوندا چاقىرىلغان 60 دۆلەت مىنىستىرلىرى يىغىنىدا سول قانات ئۇنسۇرلار توغرىسىدىكى ھۆكمى. ئۈچىنچىسى، ھازىر دېدۇق، ۋەتەنداش، شاڭخەيدە رەئىس شى جىنپىڭ قازاقىستاننىڭ پىرېزىدېنتى توقايېۋ بىلەن كۆرۈشۈپتۇ. بېيجىڭگە ئورۇنلاشتۇرمىدى. سەۋەبى نېمە؟ شاڭخەيگە بېرىپ كۆرۈشتى. يەنە سەۋەبى نېمە، ۋەتەن؟ ئاندىن تەيۋەن بوغۇزى پارالىچ بولۇپ قالدى. جۇڭگو كومپارتىيەسى ھەربىي ئىشلار، كان مەھسۇلاتلىرى ۋە ئوتتۇرا ئاسىيانىڭ بايلىقىنى كۆزدە تۇتۇپ، بار ۋەسلىنى دو تىكتى. ئوتتۇرا ئاسىياغا بار ۋەسلىنى دو تىكتى دېگەن خەۋەر، ۋەتەندە. بۈگۈنكى ۋەزىيىتىمىز مۇشۇلا، ۋەتەندىشىم، سىلەرگە.